ቁራኛ ይዕወትን ወራረ ይዕወትን አይትወረሩ ክትወረ ይትሙቱ ህይወትኩም አይተጥፉ በእንትና አይተትርፉና ክብል ክኽል ኣለዎ ክቕፅል ኣለዎ ህዝቢ ዓፋር ኣብ ከባቢና ዘለዉ ካብታ መጀመርያ እንትጅምር እንተላ ጀሚሮም ኣብ ስንቅስ ኣብ ሓበሬታ መሃብስ ብኩሉ ዓይነት ብውልቀ ይኹን ብውዳበ ተንቀሳቂስኩም ኹም ተንቀሳቂሶም እዮም ህዝቢ እውን ክቕፅልሉ ይግባእ። ስለዚ ህዝቢ ትግራይ ንሓዋሩ መፍትሒ ክረኽበሉ ግዜ ይቀራረብ ኣሎ። ሳላ ቃልሱ ሳላ ጀግንነቱን ሳላ ጀጋኑ ደቁን። ስለዚ ነዚ ዕድል እዚ ኣብዚ ሓድሽ ዓመት ኩልና ቓልኣቲና ከም ንህባ ዓሲልና ጸላእትና ንምብርካኽ ክንጋደል ኣለና። መናእሰይ ቦቲ ጀሚሮምዎ ዘለዉ ክቕፅልሉ ኣለዎም። ህዝቢ እውን ቦቲ ጀሚርዎ ዘሎ ሞራል ኣመሃብ ይኹን ከባቢኦም ምሕላው ይኹን ፀጉሪ ለወጠም ክተዳል ይኹን ክቕፅለሉ ኣለዎ ንሕና ኢና። ስለዚ ኩላ ነገር ኣብኢና እያ ክሻዕ ዝበልና በቢ ዘለና ጉልበት ሞያ ዓቕሚ ተጠቒምና ንዞም ወረርትን ፋሽስታውያን እዚኣቶም መቓብሮም ክሻዕ ዛ ቃልስና ክንቅፅል ኣለና ኢልና ብዚ ሓድሽ ዓመት ኩልና ቓል ክንኣቶ ኣለና። ሃለዋትናን ድሕንነትናን ብቕልፅምና ትግራይ ስዒራ መሊኣ እውን ክስዕር እያ። ክብርን መጐስን ንሰማእታትና። እዚናይና ነመስግን ተገደላይ ገብረ ኢሮብ ደጀን ግንባር ኣብዚ መፂኦም እንኳ ኣብዝሕኩም ዝብል መልእክቲ ስለ ዘሕለፉልና እዚናይና ነመስግን። ክብራት ተመልከትና ኣብ ካብ ዘሎ ሓየት ሰራዊት ትግራይ ካብቶም ኣዘዝቲ ረጅመንት ሓደ ሓለቓ ሽሕ ሃይላይ በየነ እዮም ምሳይ ዘለዉ ሓቢርኩምና ፅንሑ። ሓለቓ ሽሕ እንኳዕ ኣብፅሖም። እንኳዕ ሓቢር ኣብፅሐና። ንእስ ትግራይ እንኳዕ ኣብፅሖም መልእኽቲ ግና ህዝቢ ትግራይ እንኳዕ ላብዚ ሓድሽ ዓመት ብሰላም ኣብፅሐካ ይብል። እስቲ ምልስ ኢልና 2013 እናዛዘምናያ ዘለና እሞ እቲ ውዕሎ ጀጋኑ ኣብቲ ግንባር ኣብዝሓለፈ 2013 ከመይ ነይሩ? ኣብቲ ዝሓለፈ ብጣዕሚ ሕማቕና ኣስከፊ እዩ ነይሩ። ህዝቢ ትግራይ ተንቀሳቂሱ ክሰርሐ ለ ዘይኽእል ጠቕላላ እውን ህዝቢ ትግራይ ጨፍጭፎም ካብ መሬት ትግራይ ክሓርድዎን ከጥፍእዎን እዮም ሓስቦም ነይሮም። በቲ ጅግና ሰራዊትና ግን ትዝገበሮ ብውሕድ ሓይልን ብውሕድ መሳርያን እቲ ጅግና ሰራዊትና ምስኑ ድጋፍ እላገበረ ህዝብና እውናይ ብዝሐሸ ደረጃ ድጋፍ ብምግባር ላብ ፀላኢ ኣብ ዘይቋቐመሉ ደረጃ በፂሑ ህዝቢ ነው ዝህዚ ደረጃ ወፂሕና የኒና ኣብ ዝሐሸ ደረጃ ዝሮዝሮ ግን ፀላኢና ሕዚ እውን ጠውፊ እዩ ተይኮነስ ገና እዩ ምሉእሉ ምሉእ ንምውፃእ ህዝብና እውን ኣብ ጎንና እስካብ ተህዘ ኣብዚ ደረጃ እዚ ክንበፅሕ ዝገበረና ህዝብና እዩ። ህዝቢ እውን ጠንኪሩ ይቕፅል ዘለዎ ፀላእትና ዘምልፍንቲ ፀላእትና ፀላእትና ተየጥፋና ትግራይ ነፃ ስለ ዘይትወፅእ ሙሉእ ብምሉእ ንምጥፋእ እዞም ፀላእትና ጥፊና ኢና ትግራይ እውን ነፃ ክንወፅእ ንኽእል እምበር ፀላእትና ተየጥፋና ዕረፍቲ ስለ ስለዚ ህዝቢ እውን ህዝብና ትጅግና ህዝቢ ቅድሚ ህዝቢ እውን ኣብ ማእኸል ፀላእ ኮይኑ ስንቅ ላምፀልና ክንዋጋእ ዝገብረና ዝነበረ ልዕጥቐና እውን ህዝብና ስለ ዝኾነ እውን ብደንቢ ጌርና ህዝቢ ዝሃበና ሓደራ ጠንኪርና ፀላኢና ሙሉእ ብምሉእ እስካብ ንድምስሶም ህዝቢ እውን ገና እዩ ካብ መሬት ትግራይ ነፃ ይወፀን። ስለዚ ፀላእ እዚ ሙሉእ ብምሉእ ንምጥፋእ ህዝብና ትጅግና ህዝቢ ካብ ጎና ክፍለ የብሉን ዝገብረሉ ኣስተዋፅኦ ከዓ ብጣዕሚ ህዝቢ ኣስተዋፅኦ ስለ ዝኾነ እዚ ከዓ ኣጠናኽሩ ቅፅለሉ ዘሎ ካብ ወፃኢ ግን ዘምሉ ፍንቲ እዚኦም ህዝቢ እውን ካብ መሬት ትግራይ ኣይወፁን የጋፍዑ ኣለዉ እዮም። ሙሉእ ብምሉእ ንምጥፋእ ንሕና እውን ተዘጋጂና ክንድምስሶም ኢና እውን ተጀሚርኒ ዓወታት እስካብ መጨረሻ ክነውፅሐ ኢና። ትግራይ ዝሃበና ሓደራ ቀሊል የኮነን ከቢድ እዩ። እስካብ መጨረሻ ክንድምስሶም ኢና ክንቀትሎም ኢና ክንቀብሮም ኢና። ስለዚ ትግራይ ስዕራ ንመፃኢ እውን ናይ ትግራይ ክስዕር እያ። እስኪ ኣብዚ ግንባራት ምስ ተዳኹ የሻል ምስ በሉ ሕዚን ህዝቢ ትግራይ ብጥሜት እዮም ዝቐትልዎን ዘሳቀይዎን ኣለዉ ብኩሉ መዳይ ዕፅዋ እሞ እዚ መዓዚ ክፍታሕ ከመይ ክፍታሕ ትብሉ? እዚ ዝፍትሐሉ መንገዲ ፀላኢና ሙሉእ ብምሉእ ኣጥፊኢና ቀይርና። ስለዚ ብጥሜት ክሓንቅዎ ብጥሜት ክቀትልዎ ካብኡ ከዓ እቲ ህዝቢ የሻል ክብል ዝገብርዎ ኣለዉ ፃዕሪ ህዝቢ እውን ህዝቢ ትግራይ ኣይንብርከኽን መሊና ተጋሪልና ትወጣት እውን በዕሊ ዝጋደል ዘሎ በዕሊ ዝቃለስ ዘሎ ሕማቕ የርን ኢሉ በዕሉ እዩ ዘገደደ ነገር የለን። ስለዚ እዚ ከዓ ጠንኪሩ ይቕፅል ዘሎ። ስለዚ ብጥሜት ክቐትሉናን ስለ ዝደለዩ ሙሉእ ብምሉእ ቀልጢፍና ተፀላኢ ካብ መሬት ትግራይን
አንጽልና ክንቆብረን ክንድዕ ኾን እዩ ዘለና ስለዚ ና ጸላኢ ህዝ እውን ብጥሜት ክሕዝና ድበብ ክዓፂው ድዩትፈተኖም እዚአን ቀልጢፍና ቆሪፅና ተዘጋጅና ጸላእትና ክነጥፎም ኣለና ጸላእትና ንምጥፋእ ከዓ ተዘጋጅና ኢና ዘለና መንእሰይ ትግራይ ናብቲ መስመር ዓስል ዘሎ ሕዚ እውን ዝያዳ ንክጠናኸር መልእኽቲ ኮምታ መላእ ህዝቢ ትግራይ ጅግና ናይ ካብ መጀመርያ ለቕስቀሶ የለን ስለዚ ትግራይና ኣሕሊፍናይ ንህበን ኢሉ ትህዝ እውን በዕሉ ብዝቀስቀሶ ሙሉእ ብሙሉእ ውሕድ ሓይሊ ኢና ነርና ውሕድ መሳርያ እዩ ነይሩ በዕሉ እዩ ጎሪፉ ኣትዩ ሕዚ እውን ህዝቢ ትግራይ መንእሰይ ትግራይ በተለይ መንእሰይ ትግራይ ሰላም ትሕር ዘየለ ክነብር ስለ ዘይኽእል ቆሪፁ ላፍቲ ምውዳውን ላፍቲ ምቅላስን እዩ ከኣቱ ዘሎ ትሕር ዘይተቓለሰ ሕዚ እውን ገና ቶም ጸላእትና ቶም ልፍንቲ ጸላእትና ተመሊሶም ክሓርድናን ክቆርፅናን ስለ ዝምኩር ዘለዉ ቆሪፁ ላፍታ ቓልሱ ከኣት ኣለዎ ስለዚ እዚኣ ቅስቀሳ የድልያን ገለ የድልያን ህዝቢ ትግራይ ብምሉእ ካምታ ጀሚርዋኒ ክኣት ኣለዎ ዝብል ሓሳብ ኣብዚ ሓድሽ ዓመት ምሳኹም ምውዓል ፍሉይ ሓጐስ እዩ ዘለኒ እሞ እስቲ ቃሎም ዘየዕብሩ ዓዶም ዘየድፍሩ ጀጋኑ ኢኹም ሞ ምስ ጀጋኑ ምውዓል ከዓ ክብሪ እሞ እንኳዕ ደ እስኪ ደስ ስለ ዝበለኒስ እንኳዕ ተራኽብና ዳሕና ዲኹም ሰላም ዲኹም ከመይ ኒኹም መቸም ኩሉ ግዜ ንራኸብ ኢና ተስ ብሬድዮን ተስ ብቴሌቭዥን ተስ ብግዛዕ ብኣካሉ ነብ ገለገለ ኸባቢ ተራኺብና ንኸውን ኢና ኣብቲ በረኻ ከዓ ክራር ሒዝና ደርጓዕጓዕ እዚ ግን ምስ ሙሉእ ሳውንድ ሲስተም ኢና መፂና ነና እሞ ሓድሽ ዓመት ንምኽባር ምሳኹም ምውዓል ምኽባር እዩ ኳዕ ደስ ዘለና ሲ ብልሕቲ ቓልሲ ኮንካ መድሐን ህዝቢ ዋጋ መንነት ትቕበል መስዋዕቲ ብልቢ ካብ ሕይወትካ ብላዕሊ ንህዝቢ ተዕቢ ጅግና ዂሉ ግዜ ወኒን ካያቕያ ተሓድሽ ወለዶ ነምስል ካየነያ ጥበብ ደባይ ኩናት ዓለመርኢኻያ በልመሪሽ ወያናይ ወዲ ሓያል ህዝቢ ሰራዊት ናይ ትግራይ ንጻወተሉ የለን ትብሉኻ ትኾኖም በቂ ማንታናያው ኣቶምቂ ዕላይተብጋ ጀግና ጀጋኑ ዘይንስኻሞ ማንከረዚኑ ቅርድድ ሽቡድ ዓነቕካ ክሳድ ሕምትል ደኽ ክሳብ ዝመክኽ ሩፅ ስልዕ ክሳብ ዝነብዕ ወዮም ንወረር የለሸሚንካዮም ሓወር ወዮም ንፈኮር የለሸሚንካዮም ንሓወር ሰብሰ ኣማን ብኣማን ሓያል ሓያውሪዱ ሓያል ልዕለ ሓያል ዩ ሓያል ልዕለ ሓያል ዩ ሓያል በደል ዕድል ትቕይር ሓላል ማንታለያው ካውብካዮም ንገደል ከም ዘይደግምዋ ጌርካ ማዓሳ ወዛዚኻ ኣብልካዮም የሻሻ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 ሻ
So good, I'm gonna get a
ሓምትን ድህኽ ክሳብ ዝመክኽ ቁርፅ ስርዕ ክሳብ ዝነብዕ ወዮም ብወሮር የለሸቢልካዮም ሓዋሪ ወዮም ብፈከር የለሸቢልካዮም ሓዋሪ ኣማን ሓያል ዓመድ ፈንቂዱ ዝለዓል ሓያሉ ንህዱ ሓያል ንዕለ ሓያልዩ ሓያል በደሊ ዕድል ትቕይር ሓላል ማንታለያው ኣውንድካዮም ንገደል ኦም ዘይደብዋ ጌርካ ማዓሰ ወዛዚኻ ኣብድካዮም የሻልየሻል ኣብድካዮም የሻል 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 ኣብድካዮም የሻል ሽደን ብወነ ሽደን ብወነ ሽደን ብወነ ጅግና ትግራዋ ይፈዳይሕነ ሽደን ብወነ ሽደን ብወነ ሽደን ብወነ ጅግና ትግራዋ ይፈዳይሕነ የለን ትብሉኻ ዝኾኑ ብርቂ ማንታለያው ኣቶ ድቂ ዕላይ ዘብካ ጀግና ጀጋኑ ዘይንስኻሞ ማንከረ ዘይዶ ቅርድድ ሰጉድ ሓኒቕካ ኸሳድ ሕምትን ብህኽ ክሳብ ዝመክኽ ብርፅ ስልዕ ክሳብ ዝነብዕ ወዮም ዝፈከር የለሸቢልካዮም ሓዋሪ ወዮም ዝወረር የለሸቢልካዮም ሓዋሪ ፈልሑ ጅግንነት ካሲ ምኳሓት ዘምከነ ሃያ ፈዳይሕነ ጅግና ፈዳይሕነ ደማኛታት ካውዶም ረጊትካ በታቲንካ ከዲንካዮም ጸለሎ ከሳፍሑ ዝሓሰቡ ኻሎም ሰለሎ ሰለሎ ኻሎም ሰለሎ ኣሰለሎ ኻሎም ሰለሎ ሽደን ብወነ ሽደን ብወነ ሽደን ብወነ ጅግና ትግራዋ ይፈዳይሕነ ሽደንብወነ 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 ጅግና ትግራዋ ይፈዳይዕነ ሽደንብወነ ጅግና ትግራዋ ይፈዳይዕነ ኣታ ጅግና ትግራዋ ይፈዳይዕነ ኣታ ጅግና ትግራዋ ይፈዳይዕነ ሃንደበት በእንቂቱ ኾኖም ወድቂ ማንታለያው ኮይኖም ንፍንቲ ናሸቢልካዮም ኣብፀሓይ በርቂ መዒት የጅግና ገላህርነ ኣስመሲኻኒ በላየሐነ ንስኻ ሰማይት ዘይውዳ ለስኻ እምባት ዘይድፋ ሕዝባዊ ገዲ ወነምውነ ጀግና ጀጋኑ በላየሐነ ጀግና ጀጋኑ
አንተ በትበቂ ትሆነ ወርቂ አንተ ለያው ቀይንም ልፍቲ ያሸብል ካዮ ማታ ሃይ በርቂ የዒስ የጅግና ገላ ህርነ አስማሲ ኻኒ ፈላ የሐነ ንስኻ ሰማይ ትዘይውዳ ንስኻ እምባ ትዘይልፋ ህዝባው ገሊ ተመልከትና ፍሉይ ምድላው ሓድሽ ዓመት ምስ እቲ ጅግና ሰራዊት ትግራይና እናሕለፍና እንርከብ ኣብ መንጎ ድማ ቃለ ምሕትትን ዝተፈላለዩ ጣዕመ ዜማታትን ናባኹም እናሕለፍና እንርከብ። ሕዚ ኣብዚ ጋሻ ኣለውኒ ምስ ጋሻይ ድማ ሕፅር ዝበለ ፃኒሒት ክገብር እየ። ኣዛዚ ሬጅመንት ሓለቓ ምእቲ ተኽላይ ሃይለ ሚካኤል ይበሃል። እዚ በዓል እዚ ምስ ሰራዊት ትግራይ ምሕላፎም ብፍላይ ድማ ሰራዊትና ሕዚ እውና ተኳሽሐ ይርከብ እሞ ናይ እንኳ ኣብፅሐኩም መልእኽቲ ከብፅሑልና እዮም። ሰራዊት ትግራይና ሕዚ ዘለዎ ኩነታት ከታይ ይመስል ዝብል ነገር ክነውግዕና እንኳ ኣብፅሐና እንኳ ሓቢረ ፅሐና። ያው ሰራዊትና ምናልባት በቲ ናይ ህዝብና መንግስቲ ዝሃቦ ግዳጅ ኣብ ግንባር ወይ ድሞ ኣብቲ ፊት ንፊት ፀላይ ምሽጉ ይርከብ። ኣብቱ ናይ ቅድሚት ግንባር ደሞ ብዝተፈላለየ ዓቕሚ ስልጠናና ኣካል ብቕዓት ናይ ተኽስና ናይ ስልቲ ብዝተማለ ዓቕሚ እናሰልጠኑ ንፀላኢ ፊት ልፊት ብትኩረት ብጥንቃቄ ኣብ ጥንካሬ ይርከቡ። ካብኡ ፀላኢ እንተመፅኡ ድማ እናፍቲ ዘለናየ ቦታ ሕምሽሽ ካብ ነብሎ ድዑኽ ካብ ነብሎ ካብቲ ፅኑሕት ታሪክና
ካምዙ ልሙድ ይፍለጥ ናይ ታቶምና ናይቶም ጀጋኑ ወለድና ሄድር ከምዘለዎምን ይፍለጥ እና ብኡ ብኣመራርሓና ብኣባላት ብስምሪት ብዘለዎ ዓቕምና ግንባታ እናተዋህቦም ኣብ ግንባር መሽግና ንርከብ ሰራዊትና ድማ ካብ ህዝብናና ካብ ህዝብና ዓቕሚ ቀለብ ስንቂ ብዘለዎ ካብኡ ትቐልስና ድማ ቐጻሊ ከም ምዃኑ ካብ ዘይተወድአ ድልውነት ከም ዘለና እናተነጋገርና ንርከብ ስለዚ ንጸላኢና ዘለና ጥንካሬ ኩሉ ግዜ መሽግናና ዓቕሚ እናፈጠርና ንርከብ ዝሓለፈ 2013 ቃልሲ ሰራዊትና እንታይ ይመስል ነይሮ ቃልሲ ህዝቢ ትግራይ ቃልሲ ኸ ትሕዚ ዘሎ ኩነታት እንታይ ይመስል ዝሓለፈ ብዙሕ ጭቆናና ብዙሕ ግፍዓዊ ዝኾነ ናይ ክልቲኦም ጉይለ ናይ ኣብይ መሓመድና ናይ ኢሳያስ ሰራዊት ብዙሕ ግፍዒታት እናተፈፀመ ከም ዝነበረ ዝፍለጥ ኮይኑ ሕዚ ድማ ያው ብጥንካሬ ንሱ ንኸይድገም እንተ መፅኡ ድማ ካምነይ ንምሕሮ ካብ ቦታና እውን ንቕንቕ ካምነይ ንብል መሽጉ ይርከብ ግርም እቲ ወራራ ሓይሊ ብሰራዊት ትግራይ ብዝበለፀ እናተላዕኸ ምስ መፀ ከም መሳርሒ ኩነት ዝጥቀመሉ ዘሎ ሕዚ እቲ ጥሜት እዩ ሞ ህዝብና እውን ሕዚ ኣብ ከቢድ ኩነታት ኣለዉ ግን ድማ ኣብ ልዕሊ ፀገም ፀገም ተደራሪቦ ሕዚ እውን ኣብ ጎኒ እቲ ሰራዊትና እዩ ዝርከብ ሞ ምናልባት እዚ ፀበባ እዚ ከመይ ክንወፅኦ ንኽእል ቀፃሊ ቃልስና ከመይ ክኸውን ዘለዎ ሞት ህዝብና እቲ ፀበባ ከም ዝፍለጥ ኮይኑ ያው ከምቲ ልሙድ ኣብ ጎንኹም ኢና ምስ ዋዕልኹም ኢና ማይ እኽሊ ዕንጨይቲ እና ኣኽተተ ለኣና እናደግ ሓገዘ ይርከብ ኣብ መወዳእታ ኣብ ዝተፈላለዩ ግንባራት ሰራዊት ትግራይና ሕዚ እውን ኣሎ ህዝቢ ትግራይ እውን ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ኮይኑ እቲ ቃልሲ እናቐፀሎ እዩ ዝርከብ ሞ ናይ እንኳዕ ኣብፅሐኩም መልእኽቲ ክቕበል እሞ ንሕና ከምቲ ልሙድ ኣብቲ ምሽጉና ኣብቲ ግንባርና ደየን ህዝብና ኸልና እቲ ዓመት በዓል ከምቲ ልሙድ ከነኽረና ከንውድሶ ከነስታውሶ ሙሉእ ሰራዊት መልእኽቲ የመሓላልፍ ኣላዓልዮ ተሓዳሬ ከይደእየ ናብ ምግዳሌ ዩ ኣላዓልዮ ተሓዳሬ ከይደእየ ናብ ምግዳሌ ዩ ኣላዓልዮ ተሓዳሬ ከይደእየ ናብ ምግዳሌ ዩ ዓወት እዩ ተሓዳሬ ፃይንዓናይ ምግዳ ወዲ ቐሽዶ እዛ ድምፂ እዚ ኣብ ገለ ይፈልጣ እየ እስኪ ደገመለይ መን ኢኻ ጎዋሕታ ኸይኸውን ናይ ዝገቦ ድሕሪ ዓወት እዩ ተሓዳሬ ፃይንዓናይ ምግዳል ዮ ዋዋዋዋዋ ሕዝን ደማ ተዓወት ንግለይ ማ ሕዚ እየ ተዓወትኩ ቤታሂላይ ከይትኾን ጥራይ ቤታሂላይ ከይትኾን ጥራይ ኣትየ ከይትብልኒ ገሪያ ወቤት ሃይላይ ሞዴሊስት ትብቅት ትካፈል ዝነበርኩ ሕዚ ከዓ ነ ጅግና ሰራዊት ትግራይ ዝኾንኩ ሕስማ ናይ መንዳእ ክትሕዚ ናይ መንዳእ ክትሕዚ እስኪ ብትጥዑም ልሳን ክስኪ ንዓይን ገብሪ ሂወት ከግለፅኒ ስኻዳእታ ጅግና ገብሪ ሂወት ፈዳይ ሕነ ዝፈልጦ ተኣምራ ዘይብላ ዓርክ ቤት ሃይላይ የብለይን ምንም ዝፈልጦ ተኣምር የብለይን ይ ገር ኣታ ገር ንስኻ ደኣ ኣብቲ ፍቕሪ ሓዳር ኣብቲ ድኳን ጅግና ኣብቲ ሓዳር ጅግና ኣብቲ ኸብሮ ምውቋዕ ጅግና ኣብ ኩሉ ኩዕኻ ጅግና ንቋዕ ናተይኩንካታ ጅግና ትግራዋይ ዋይዋይዋይዋይ ኣብዚሕ ክለኢኺ ብፅኢት ቤታ ሂላይ ኣብዚሕ ክለኢኺ ዝገርመኪ ካባይ ንላዕሊ ጅግንነት ከም ዝሰርሕ ዘለኺ ሰሚዐ እየ ኣብ ኩሎም ግንባራ ሰሚዐኪ እየ ንስኽን ከማኺ ዝመስፈላ ዋዕሮታት ጀጋን ህዝቢ ትግራይ ማለት እዩ ስምዐ ስክቲ ብቐደማይ ሰራሕ ክሎ ታሪክ ዓለም እዩ ንርእሲ ሒዙ ኣብ ሓንቲ ሰዓ ዘይትመልእሰ ሽዱሽተ ክፍለ ሰራዊት እናት ኣባት ኣባት እናት ኣቢልናዮምንዶስቲና ኣቢል ክንኦም እያ ናትካ ሰሚዕ እየ እንታ ጅግና ብሳምና ሓሪንካስ ታንኪያ ማርኽካ ከማኣኮ ኣነ ተጀሚራትኒ ከማኣኮ ኣነ ከማ እየ በካ ከማ ኮይና ብዘይ ምክንያት ይኹና ንላዓል ንብልኩ ህዝቢ ትግራይ ብዘይ ምክንያት ኣይኮነን ከማ እያ ብምን ብመርፍቅ ትላዓል ትኽእልዓ ኣነኮ ቤቲ ኣቲ ቤቲ እስኩኮ ንዓይ መድፍዐ ይኮኢኺ ቤቲ ኣቲ ሞርታረይ ኣቲ ዝውዕ 23ስተነይ ኣቲ ድሽቃይ ኣቲ ክላሸይ ል ብዝበለ ግን ቤቲ ሃይላይ ንዓይ ሓራ መሬተ ኢኺ ሓራ መሬተይ ሞ ሓራ መሬትኮ ደስ ዝብለካ ኮ እዩ ዝግበር ስለዚ
قلتات قلتات ونكوب حرام ريح واي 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 زواق عزي أخصاو لو مدير السعاخي ياني أخي كبيتي حزم كوك ألسين عنينا قلتات قلتات معاد مسلكي ملينا خوف تقرأي مسودة أنا يوم تم طلعتنا وتم قويهم قزوهم آتيهم زولوهم قزوهم كيدنا مسكورنا يوم دحريو قلتات قلتاتي فتسام مالتي ايه بتاي قري بكا أنا زهربة زهربة بمولة تخمنا يهزو تقرأي زهربة أخاتا أمن النوكا أنا وسي كاتش أوتا كايلة ينبر قلتات قلتات قرأيني أي رأيين بيت هيلاي حزر رأيني سهلاتي دعوخ أخ خبيلة كنتازل كايا خافتا قوزهم بوزنم قوتيتا قوتيتا مسوس أخو تعلم صغان قلو فغرنا أوه كامتا ماسك علوها من الله شغيلها قرر زغن دا استغل داس أرام الحالي ديرا ببان ديرا قيرنا نيبوس أتنا سئل قيرنا وكا أوه كما خي كما خي نبدا يكون مرعى وانا اجوخي اجوخي او كرام عالت يا زيا اجوخي بيت واي سمع اسكي وزوم طلعتنا ود مسبل ناسي كما عين التقراي تصبي اللي خسكي ناي صباح سكنتم بتبيتي حتى انا تصبي على تقرايسي حلاف من قد بمولو ازغن الا وحي بالله در قعي بالله سقي بقى سلام زلوا دقنا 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 كاني بياتاتنا زمصت هاجر يلم زيندي وغو نقول سقي لهم مسعلمات ترتزا بانديرنا بير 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 كثير ان تصيبنا ام بسا ام بسا ام بسا ام بسا اذا طريتن كح زي بالله عدن مفطر قوري هو تسي تقرأ انت هيا تصبز الله نسخ اما مسبوس قطكا تا تقبك خلها تقبر الله خيخ اوه وين يقن حزوين تا مسرع راخي تزاري زي كاتتا يختت نختت كلها نايبل ام بسا ابيت رئسي ابيت رئسي ابيت رئسي اتقوالي كمي عينة رئسي لك انا خاص بك طول في الكوزي دشك نقر كويز حسن الله سوئل بك تا تا وانشف كيخ النخي وين داي تادا بيتي كري واي ودقشي بو حزيك حزيك تعاوز مسات مسرو تعال بيرك خمسي ايا طبقتي سمع اسكي اموات تقراينا تطبقت تقراينا صح مسره خبنا ياسي ها تري لخي قريونا يا زلنا نشتا يا غريات نازلنا طلعتنا ودد مسبلنا ذا طريت تقراينا مستركونا انا البيت انك عتري لخي كل مرعينا اي يترف النسو هم تعاوتنا دي يترف مرعنا ون يترف نسو كو قلت انا قريك اخنعي بصيتين حصيتين قري هو ترى له قلع احنا ولدنا دبل قلع احنا ولدنا اقدر تاكل خمزي انا ولا نعز ودي نعز ودي نعز ودي نعن برخي ناولنا مونغونا ما شفنا يقول على نقر اما اخل خا قلتنا حالنا خير خو هو الدقيو ودي معري اللي بنا بيت هلك تقاقي اخي تقاقي اخي هذو تقراي كو خو ودقت لك حمد اللي حسيت العيلو واي واي وا ام ودنا ساي ود تقراي عندي قدي حمد اللي حسيت العال واي قري وا وا اسمع ناي باي تحس سمعي زامر عنا ها كامينغسون حازي من فقار من قلقل يلن هاي عوت مجمرتا نمكت نعوت حدارنا نمامو بيتي قري باو تقرا السعر واي انا ودق اشي واه مساخته اعلاناتك فقر بزح فلا زفونه دفعيك عامنك حلو اللي ساعه سع ميو بيتي قري باو واي انا ودق اشي قري هاي متادي اي قريب عري عباي هقر نخن ونن قلعة تقراي كتت كتت زي كتت يا كتت وامي ده هلاي بتعني خبقتين قزعي امتقنا قريفة وايزين قدالك انديك يتعب السيزة متقردتم شكرا ادري عري واي عش وش شيخ سي واي واه صعبني اياني واي بيت واه اياني دحناني اختي واه انا سدحاني يسخم كذا عندي غب دحاني تايدا اغواكم حسكم مصيخم تايدا ويلي يوخ حدي كذا ما يوفريو واي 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 ناخني اخا قلدسي تاني دم دم عيني زبيت كسكاف الورد حسكم مصيخم واه سدراي حزكو اي مصني اخلا برخاي تايدا اي يا نمعري دحناني يا خطي حني يا نمعري سي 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 انكو عترى خبنا استي امين يا ياني كو لا اودا اما توصحك لا وحدش عمد امين يا ياني اي ياني دحن دلخم سي ذا قوالي دحنا اي فقاول خلا سلام بلقو ما نقول سلام كل لي يفقد يمت يا ساعات اخيرا اني اخد يا ياني نمعري كل سلام بلقو اشي اتم جقنا
هتنبسا هتجينا وعرو زغوالي اخري اخني اخ زغوالي كيدو الرس ودا متياني امين زغوالي بلي غبز اخي ايش ني ينشي دانيال الجنرالي وا قرب دبلي تاودي زغيو او حلوا وبا شي حلوا كو يلوخ جنرالي حلوا يلوخ وا غيو او حلي تاوانا كن انا جنرال حلو يتو هالكمبر تاغيواو كو بزو حي تاغي اي غيواو خا خا تحل سخافلو طيوا واه دانيال زاغيواو زيا حلوا مالت الباب خا طفي خا مالتيو عرف رو خا طفي خا مالتيو غيواو داماتكا خلا قاموتكا تنبر ارا جنرالي اي غرفوسو صح دغو زاقي واو زي اطفي امالت الو اخا طفايخه حلوا وحزون ما ادنم نغزلكا يلي غواو لا تغزا اخا اخا تنبر تاخيو عينك قيحو انتني بالكايد خاتو خستايد بالكايد خا تطفي انكو تاي رح انكوش انكوش مراس مراس هو اي رسعنا اي رخونا يدن هاي تود راسدن ييو اي هاريسه جنرالي هاريسه حميني هراسه تا سلامي صبو الله دحنا نيو دحنا يو دحنا يو هم قدمو نيو هم قدمو سلامي يا حميني حين قروا غزي هنا لا تستني اكو مولو لكم ولا وياي نحنا سراوي تقراي ما حصن تقراوي تزفريتنا بعلامان بامنتن بعلامان امنتن قدس ولا مليون قنبلات تاع راسنا يندد منهم زي مسرنا حور قصنا زحلفنا استفتنان جغانو حزبينا اي حزوني قلص كايوي ما قلص كاي دانيال ودي ام متغوار امبي ام نغار يلخاي ريك الله وياي اوكي خاورد كاد تاغيوا ازي اوردن ازي اوردن هو ونتا بطعم تحقسني دانيال ودي دفعت حزهم يو اي تلقوي جغانيهم وا اي اي نابون من هابو كنت هايلا ررررر بلصكم نايهم زودي بلصكم نايهم نا دقنا نمن هبو انا نولنا نحنا دانيال ودي انحنا ون جغانينا هما خاتومينا مالته ايه دفع يا خن لقق مالته زبتيو دفعنا استمنا حزنا دفع صلا ان نفرس جغانوينا ابوتاتكم ون انا ابو خازر اروح انا قواس دفع حيزه بفصم يلقي دفع صلاته فريسه دخوا اخوا عبيله انديما حدا حدا الشعب سوري لقي يلول ولا تودي تقلسي بجدي يمغوتي تملوصني خكل خا جنرالي طبوا استيمكم حزو شني شي جنرالي مو خلل خلل دخل هذا خوابي و مالكاي قريك همي طبقي تو جنرالي اتعجاجوا خمي لو طبقدي ويلي اسمع جنرال كان دحر بوخ عند دحر لي خبرك خبر يلي هو اي اي لك يعطيك الله هو استي زريا ملش على واسط قهر حلو هو شي شني ايوا اتاجقنا ترس دبري تنبسا هجوي تشقنا اي تشخني اني ما تشنيا جامدني ابنين تشخني كوني قني كفاف ቀኛውኝ አብኝን ትኹኝ ኮኒ ቀኒ ኮፋ ፈቻወደ ታታ አዳን ወዳ ኸምጽ ታይ ሞይቱ ዲዩ ዋይ ታይ ደተኒፉ እታወደ ቡዶ ሞይቱ ኮኒ ንሽዋይ
واي واي و تاود كمتم بصوتهم عدرهم هزوهم مننتهم كحيدهم مسألاتي وقينهم لوقنا لو جنرالات نيوه هم أتم مالات كوي بدو ميتو نيوه ميتو كجي أرهي زخا تايو هالي يانسي زوم تألامات بجغانو تشفينهم جغاني إنا لولو توم تألامات جنرالات نيوه أرنكو عفتو حلوف قلس سليم توجي لانا أي تانيا جانيا من تاي نمن تاي لول تبوغيو لباميو تاي مسلكا مستوم اقرام تقوريتهم اقرام والعلم لترحو جاقانو مستوم دمم فاسدهم حدري جاقانو تم من تهزوهم جاوة جاوة تاي ديو تفاني بكا تاي بتعادات انيام شوات كزيبانيا جو كواس تويتون دوك اني ولي عيو مشو خي دوك اولي اللي ايا واو واو اه؟ ارخن دي بالي اخانا خاتو ولي عنا رخونا يتاي قرينا يتود جو حنيا خاو خاسكن دي اقنيو افتي بق دفاع شمباء زوال تازو ولي اخوام اوو تاقو مقني ايوم وجا اي تا تاي دمت اني اينا جو حان تقعينا تاين ايوم مسنكا سمعش كحواتين ايوم أنا ينادي دكم أوي ينادي دكم وتشكم نغني نيو واي أوي إشايا شن مسولني نفس النيم نكا وا تاي عمر ندحرو لي خيم كا أوي إشايا سي تاي لفل درني كا أيوا حق حق تفرح أوي كم جوعان كفنت كا دي خاز نيانو أوي دخاو علكا شم غنياني ني واه من تو اي سوديتا اچو دي ابي مشوي تو كوتو عايشو عربي زخه تو عايشو كو تكراوي تدي اسويتو واه او جانيو خغنيا تكناوي تدي اچو دي واه تخوينم دا تو عايشو ملي تامن كويو شناوي تو دي اس كتاتي لو واشم بالليل اكو يا اچو دي او قالشم بالليل تخاتي اخيم بالليل تو هيلم تو عايشم بيتو دي جكورس قلد خيو داي نيوا بوجه حق جوك ينين يزنانو اتقوم نغر دو تغني بيذا وا ما نفتح حاني تا نخنا اتش تخنا حاجه نغنيو وا بيزونا قمرنيا تا توغ احدغو است ريبورت غبر شنين ني بونت شنين باين اب كوامي ام حانيا نتولك مغلاط مبي سلاوت مغلاط زي يفلط ني وعلو تقلالي تو طفينو وا ها بتعمي زغن مكازنيا انيو شاني استشح زخونو لعليون لبابليكان يوتيو شاو ديون وعقوت زين دوخا زلينوم ناو قطلي كاو قطلينا فوق كاو قطلينا فوق كاو شينوم يوم زجنو وعقوت ونيوم بقى اتاتاي مو عقات ولا يخونو وعقن بساتر يا لو ودا خنت تطف تاتاو وين باي واستفناني تانكتات استفناني مولتالات بوحات نبلتون حجمنان ما نخنانيا تا بالحلف افانا تي في رياني راح انت تانكي يوا صافي اتيا الشاقه جفنا يا اينا متينا وا تاي ساشي تو خطف دا حسيو يخو تاي فني تاي كونين حزنا يا بانينا هشي دحانا اوفن يحم كافتا تانك خيوط لهم او شينو مولو غزعم زعم غينو منشي وا وا شنت بيت متاطيت كيمطانا شينو شداني ناينا ني اها وا تانكسي عم لتقوم اللويو ما نيت ما لتنو انحنا انتقص اللوينا ساتم شنلو شنو وصل لهون ما لت اي جخكني او تقاقمو يلفله جخكني يو جناني خي جخكني يو نادجن غداي خا نادجن غداي جن عي مكتني نيو وا اخشتا اخشتا ها اخشاتا عويت قدف اتخم اخون جنيو كونيو قدف دي اختون قدف جانتا اي تجرسني قرس زو عودو ايه تغص ايش جاكوان استي حس ربي لكا خمي كم نولو خمي كم زلطو ناي دجن قد استي حبر اللي قدف هما ايتبار زبرا اوروخ صبقوا يزالو دجن هزونا
بتعمل يصبو ظلو مغنياتي تايمتي لكا قالسنا مولو اسكع الخونة نتي تأمر سرح ظلو جيقنا سراوي تقراي عم عالتي ولا حدا قزيان نابلعنا عاللاي زابلو خلوك نقبرينا ايه زبر ظلو شاين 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 وا وا تايزخا تايزي قداف اسخاي خات قدف تخسته زنت بزاق قدايزي اسخاي خات قدف قداف زنت لمخا زنت لتخا قواو ناتسكم هاتقمت حدا حدا قصخا جنكور صنعتن حسي نعم عرف نعم وا كريو يأي لك اللخو عجم فايتنيون وا تايو خنيو سنتنا عجب اتاك دفو ندخلتيخم شا صنعتن مدحاني تخصوو علي ايوه تاك دحنا حجكم اخشتن زين زين انه قدانيا الله خدو فنكل ناخذ لاكنا قداي لك الله الله خدو نعسك حنصاب في قصر هو باجي لي مز زتا اي كويل بلخو دحنا دحنا كاني قداي اخشتن وا وا دنا مكتك كان زين انه دانيال قداف وا تاي حلف ما اخشتن واي گجافینو خچمونیا تاوجی وا گجاف زئی گجفاشه دانیل تا اخاتا گیو اوگن نعقبل کایا تا لا تملالس کادری یای وا جنرالای بتبقو کو احلوان یری او کواوی خوم کو نیره دحلو خو انیره هو ترلخا خلو نگر کاطنی عیئی همی نزا گیو اوللک خوری اطنی عکای جگنا امبسایخا نو حزه حزی حزه وا اخشاتا تا زنانيو بلع نيغو غداي كا خان لعل زحنيو قنيو ني دا حنا حز خركوا اي الودي بلع حز وا جايبني عدا اني استمني دنيا زنانيو تمي خنيا حنا ني ني بقى يا جوكير يلعنه صقي يبلعن ايو ايو دانيل ودي غبر اي تغبر يو قدلي مو زنانيو خنيا عند ازني غون دونني اي تغبر لك لا اخا مشني إلكا تحت إلكا بنتهنا يا خاد لا توقعوا وتقروا ما عاد حتى حتى كنا هنا تاني حتى وقنت بغني قبر يتقبر دخون إلكا جنكور أنا شقني وانت حتى وانا ما تيام شنو ونا نحنا تريبل تريخ أيو بنتهنا أيو لا وقعوا هاشي هزئته دحر بين خايخه واه اركبك اي اوه نازينا طمطم نانينا هزي ايا تعم جا جانيان بتعامت ومو خمتن لعلي تقيو خمتن لعلي حقو شكانيو حقو سني حقو سني لزل علم زي اخا اخت حلي تولو نقرني اكادو و مو نتخون اخ درف دو درفني اتني درف درف انا نتقراي تزي كوينه بلاش بولوني معصب كوينه انا نتقراي تزي كوينه بلاش بولني معصب كوينه انا نتقراي تزي كوينه بلاش بولني ريساي انا امبشا امبشا جاني الوجه بس نتقراي ندحر لي خنما بلاش نسويو بان ناو جفعنا زنانو يزون شنزين يا غنينيا وين وين يوم خا حاجه جاني ز خبركم